نوں وش ملکی حال۔ سر وزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تربت ءَ جتا جتائیں ڈلاں گوں تران کنان ءَ گوشتگ کہ ایران ءِ نیمگ ءَ جالگی زامران ءُ ماشکیل ءِ سیم سری پادمالی ءُ ارش ءِ ہلاف ءَ بلوچستان ءُ صوبائی بنجاہی سرکار ءَ نوٹس زرتگ۔ ایرانی حکام ءَ گپ کنگ بوتگ کہ میان استمانی قانون ءِ رد ءَ پاکستان ءِ سیمسرانی ہیال دارگ بہ بیت، آبادیانی سرا ارش کنگ بند کنگ بہ بیت۔ اے درگت ءَ ڈل ءِ مردماں گوشتگ کہ ایرانی فورس ءَ گوستگیں ماہ ءَ کیچ ءِ بازیں دمگاں مارٹر گولہ جتگ، مردمانی ٹپی بوگ ءِ ہواریں نقص ءُ تاوان ہم رستگ۔ دومی نیمگ ءَ ناصر آباد ءِ ڈلی ءَ سر وزیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ کہ کیچ ءِ میرانی ڈیم ءِ اثرمندانی معاوضہ ءُ سیمسری پہریزی حوالہ ءَ اسلام آباد ءَ ہزانگ ءِ وزیراں گوں گپ جنگ بوتگ کہ بلوچستان ءِ مردم ایران ءَ بیپار ءِ قانونی اجازت دئیگ بہ بنت۔